Audio Jungle. Audio Jungle. The news. ناظرين لالو راڳ لڳ ڳوٺ جعفراڻي جو پرائمري اسڪول انتظاميا جي بي ڌياني سبب مسئلن جي ور چڙهيل پيئڻ جي مٺي پاڻي سميت فرنيچر جي شديد کوٽ شاگرد پٽ تي تعليم پرائڻ لڳا فيميل ٽيچر نه هئڻ ڪري شاگردياڻين اسڪول اچڻ ڇڏي ڏنو ۽ شڪايتن باوجود به ضلعي انتظاميا تحرڪ نه ورتو. ان سلسلي ۾ سياسي سماجي اڳواڻن ۽ ڳوٺاڻن چيو ته جعفراڻي ۾ پرائمري اسڪول هڪ هئڻ ڪري شاگرد ۽ شاگردياڻيون گڏ پڙهي رهيون آهن ۽ بدقسمتي سان ضلعي ايجوڪيشن جا عملدار فيميل ٽيچر به مقرر ڪري نه سگهيا ۽ ڪافي شاگردياڻين اسڪول اچڻ ڇڏي ڏنو آهي. جڏهن ته انتظاميا جي بي ڌيانيء سبب اسڪول ۾ چوڪيدار به مقرر نه ڪيو ويو آهي ۽ شاگردن لاء مٺي پاڻي جي ٽانڪي به ورهين کان فعال نه ٿي سگهي. فرنيچر جي کوٽ سبب شاگرد ۽ شاگردياڻيون پٽ تي ويهي تعليم پرائي رهيون آهن، جنهن جا ذميوار ضلعي عملدار آهن. نوٽيس وٺي اسڪول جا سمورا مسئلا حل ڪيا وڃن، جڏهن ته اسڪول جي هيڊ ماستر عبدالفتاح مغيريء ٻڌايو ته اسڪول ۾ 300 کان وڌيڪ شاگرد ۽ شاگردياڻيون تعليم حاصل ڪري رهيون آهن ۽ ضلعي جي اعليٰ عملدارن کي لکت ۾ اسڪول جي مسئلن بابت آگاهي ڏني وئي آهي پر عمل ناهي ٿي سگهيو، نوٽيس وٺي مسئلا حل ڪيا وڃن.